دوستای عزیز، امید که جور باشید. دوستای عزیز، اینی مدلای لباس را زیادتر مشتریا اجاریم گفته، تا بال فرصت تبلیغات نشید. پشت دیدم مشتریا که یک ده یا کسته واسکتایش درش چسبیده یا چرمک کاری یا، می‌تونین رنگایش، دیزاینش را شما، اگر بعضی ها رنگ خوش نداره، می‌تونه دیگه رنگ چی کنه. دوستای عزیز، بعضی مشتری های از ما لباس های اجاری گفته. دیگه اینی کس از یک آقایه، باز چی پنجابی یا چیز خلاص. باز لباس های اجاری را دیگه خوان. اینی کس پنجابیه. نه، تو نمی‌گیره. اینی پنجابیه. این کس خودگون آقای از مو اجاری دیده. خیلی ستره کالای اجاری خوبیش، اگر نه او کالاهای از مو بد گفتنی نیه. اجاری خوبیش امو یخن، شانه، استی، همه چی. یعنی کالاهای دیگه من خبر ندارم که دیست از تو کوتاه یا درازه. بس آقای اینا لوش کنم که کالای از ما را پرته کن. دیگه واگ زیرم نه، دیگه بگه تبلیغات نکنم، تبلیغات هم نمی‌تونی. خب، یعنی یک اجاری قدر بوده، بعضیاش مو خیاطیک دیره یک ده آستینایش یا خیلی مقبول، خیلی خوب شه. باز شالایش هم شالای خوب استفاده ندم. نه، یعنی تنبانایش چیز که دوست را بلش می جور کده. پیشا پیش بلش تبریک میگیم تا خیاطی زیش نه، دیگه نه، دیگه باشیم سخل دیگه. او مزو آقای به خیال مونو با این جانی بلس خود گفته، بلس خود قد دختر خو جور کده. بفشه چی خوب شما معلوم شنه. تخکین دوستای عزیز، چی خوب پیران خوب شی. شاید خیلی خوب شکوک کده. یعنی هم از خود چیا تبریک میگیم، هم با جانی از خود چیا میش. یا کس کلا اجاریه، یا کس یا سودایی نیه، یا اجاریه. یعنی آستینایش یا باجاردار. بعضی آدم که می‌خره یا آستینش کوتاه میشه یا دو ناخو، سه ناخو قیچی میشه. نه، خیلی مقبول. دست کوکگرش هم درد نکنه، دست آقای هم درد نکنه که زحمت کشته. زیادتر زحمت های زیر خوار می‌کشه، مسئولیت داره، خونجگری داره. باز ما فقط نفرا زنگ می‌زنه که ما اجاری میدی، باز ما شماره خوار، شمارهش میدیم، خوار باز میگه اجاری. حتی اونمو قدر کم سرشانه ده میسو و سو نمشه. خوبی اجاری اونمو یعنی ازارایشه. خیلی خوب شکوک کده. ایر که بوبشه ای آقای چقدر قشنگ معلوم شنه. خوشانسی بله دختر خم جور کده. اینه از دختر خره شال آردویش یک گلی، کوک آردویش یک گلی. از دخترش را قیچی قیچی نکده دیگه، به خاطر که بشت. از دختر چقدر مقبول، چقدر میخواد دختر. خیلی خوب شکوک کده. یعنی آستینای دختر نازنده. راست مینیش کچایه ده دخترش. خیلی قدر کوک کده، اینیر کوک کده. خب، اینه آستینی دیگه‌ش، دانی ازارش، همش دانی ازارایش اینی طرفه. بازم بله دختر نوربانش هم تبریک میگیم، ده خوشی ببشه. یعنی آقای گو اجاری داد دیگه، در ما یک پیام هم نمیده کم کار. قد آقایم جور آمد که در رفته. اینیم خیلی هر کس سلیقه‌ش دیگه. اینی آقای نوربان سه جوره، سه جوره از این خود مزی بله سه خوارو ده کوک بخیال مزی ده خوارو یکی. یعنی خیلی خوب شکوک کده، کوک اجاری، اجاری دیگه. سه دانه یک گلی دیده، این دو دانه‌ش هم ده، دوی دیگه‌ش نم ده، دوی دیگه‌ش هم بخیر بای. یک دانه‌ش هم ده؟ نه. بخیال قد پجمه سفید نموبشه؟ یا قد پجمه سفید موبشه. خیلی خوب شکوک کده نه شهرام؟ این پشت پیش ریشه. یعنی آستینایشه، آستینایش هم ایت باجاردار نکده، یا قد تنبانای سفید موبشه. تنبانای سفید چم ده کوک دیده؟ تنبان سفید خود کنج البته. نه، این کمربندش. دیگه دوستای عزیز، اینی دوی دیگه هم ده سوداییه. یار دو. دیگه اینی کسایی که موگه ما ابسنت موشوم، بولیت موشوم، اینی خیلی موشوم، باز موگه بلدیم جور کو بیعانه بیدی. اینی دو دنه ره ما اجاری گرفتم، باز بیعانه که رهی نکده، زنگ پیام دیده، دیگه معلوم نشده. ما اینالی واگ ازی هر دو ره درم که سودا کنم. هر کس که گرفت، او رم خبر کدم که یک هفته وقت داری، پیسه بیعانه رهی کو. اینالی پیشاپیش کسایی که اجاری میده، کسایی که چینه و بدون بیعانه آدم کار ننه. ای سرم توان نمیشه، شاید ما زیادتر قیمت‌تر فایده بخورم، بخاطر که حال کوک گران شده. ده او گفته چیز، گفته اینی ره اجاری دیده آقای نگار. خیر، باز قدر چیم نیه، باز بیعانه نگرفتم، موگه ما اینی خیلی موشوم یا ابسنت موشوم یا بولیت موشوم یا اینی خیلی موشوم، باز بالای مالای گم شد رفت. اینی مندک سودایی. دیگه واگ شم آقای نوربن ندره که او بگه یک ماه باز زنگ ده کالایم، چون که نه بیعانه دره نه کدام چی درم. خود می امیال واگ ازی ره درم سودا نم، هر کس خوش کد ما بلدش میدیم. ای رم خیلی خوب شکل کده. اون چیز که گفتم و بلدش جور کنه. شاید هم مشکلات داشتش، پیام از مو ره خوانده جواب ندیده. اگر احیانا مشکلات داشتش، مو هم درک مونی، هر کس می‌تونه مشکلات داشته. پیام خوانده باید یا موگفت ما نمیگرم، یا موگفت میگرم، خیره یک ماه معطل کن. اینه خیلی خوب شکوگه، هر کس ده کار شی بود. پیجمه شی چیز که گفتم و بلدش جور کده. شالایش هم شالای خوب استفاده کده. اینه. چون که حال کلا شالای دوبره میه. شالای دوبره هم دوستا کسته دو رقمه. مو اولا که بودی نمفهمیدی. شالای دوبره کسته یک رقم از خود امزی، یک مدل، یک دیزاین. باز نه، یک رقم شی کسته ده زیر کوک پخ برنه، فت برنه. باز از بعضی هایش کسته، امو اصلی هایش کسته پخ برنه نه. باز مو اولا که اجاری می‌دادی، باز کوکگرا موگه اینی رخت خوب شه، اینی رخت خراب، چون که باز زیادتر از مو تجربه کاری دره. باز اینال کسته مفامی، بعض کالاهای مشتری های از مو شاید بعضیش خبری نداشتش. رخت که مو گرفته تاولش کده، اولا که بودک پخ بر مکد، پس که او خبر مکد، او شالون تقریبا توان هم ندره. مو آبروی از مو ره که حفظ کدم خوبه. شال است امینجی، مو باز دیگه شال گرفته که از 400، 450 قیمت دره. باز او را سرنا دیگه شال دیده که کوک کنه. این شال خراب که ده کرگاه بند شنه، ده 2-3 روز بعد پخ برنه. اصلا شالای دوبره بیخیم شکلیه. نه، دوستای عزیز، اینیم کسته سوداییه. دختر برم موتر بگیر. نه، نه، دوستای عزیز، استنایشه. کسایش ده کار شی بود، سرخ و باینجانی سوداییه. کمربند شه. دوستا، مو کسته تقریبا خودم تنها رسیدگی نمی‌تونم. بعضی کسا که اول بار در ما زنگ می‌زنه که بیعانه شی می‌گیرم، در بخش خیاطی و دیگه خوار دیگه به تماس، کسایی که کوک اجاری میدیه یا بعضی وقتا ما در خانه، در دکان دایم نیم خودم که در قد خوار خو رو کنم. شاید در دلش بایه که مو قد در تو اعتبار ده، تو مو ره موری قد دختر دیگه بیگانه. کسته خوار ما، ما خودم دایم نمی‌تونم در دکان. باز بعض وقتا شما در داخل دکان موگین مو فوری در کار از مو یا خوش نی، فقط پیسه شی یک لخت رهی نی. نه. بازم مدلای گلنگارای از مو کسته زیادتر خوش است. گلنگار همون تقریبا کم منده هم دیگه. دیگه دوستای عزیز، لباسا کسته خیلی زیاد، شال هر مدل، هر دیزاین، باز می‌تونی قنقشم تخفیف مراعات هم کنی. دیگه دوستای عزیز، کسایی که لباسای گلدوزی از او شرشره ده کار شیه، کسایی که تقریبا 80 فیصد، 90 فیصد چیزایی که شما ده کار دارین، مو داخل دکان داره. بعض وقتا کمبوتات بود، می‌تونی از دیگه دکان بگیری. دیگه دوستای عزیز، لباسای گلدوزی زیادتر کشورهای اروپایی می‌طلبه، رقم رقمه. یا کسته شال ازیم خیلی خوب شه، شال ازیم خیلی خوب شه، شال ازیم خیلی خوب شه، شال ازیم خیلی خوب شه. باز شال که خوب شی بود، باز کیفیت گلدوزیش هم فرق مونه دوستا. بعضی ها میگه فلانی مینه ارزان میده، اینی گلدوزی کسته کټه گله، اینی کسته میده گله، اینی کس دستوخت فرق نمشه دوستا. ایره توخ کن، ایره توخ کن، شالای هردوش خوب شه. باز ای سیام کسته خوب شه، کم خاک شده دیگه. اینی کسته رنگش نموره، کمک کیفیتش کم پایین تره. یعنی شال دومه، رنگش نموره، فقط ای کم ارزان تره. کسایی که گلدوزی ارزان ده کار شه، ارزان هم داره. اینیا کستم کیفیت چی رنگش نموره، فقط گلدوزیش کم درشته، کیفیت چی کم پایینه دیگه. دوستای عزیز، از او زهرا الهام شش تا نم داده که نو دو تا نمنده دیگه. اینی شیشه سرمه‌ای، ای که ما امبریلا دیگه، یک دنه پیرون امبریلای توخ کو دیگه. گلدوزی های دخترانم رقم رقم، سایز خورد، اینی خیلی ظریف، خیلی میده، یک 1500، 1000 فرق داره. یا اینی اشک ارزان بایه، توخ کو، یا اشک ارزان بایه، مو الک ده پوست خو بیارزه. خب فرق داره، گلدوزی هم ارزان قیمت داره، دستوخت هم ارزان قیمت داره. باز کیفیت خوب باشه، چرا ما میگیم در ما فرق ننم که ما احیانا بگیم مالی خراب خره چی کنم. خوبیش هم میگیم، بدش هم میگیم. باز می‌تونین ارزانش بگیرین هم مدیر، قیمت چی که در کار شما هستم مدیر دیگه. الله یار و نگهدار شو.